كانوا قليلا من اتي بعض دفعا سوال ٿئي ٿو ته حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه پنهنجي پٽ کي خلافت ڇو ڏني؟ ڇو ته يزيد جي ئي دور خلافت جي اندر اهو دردناڪ واقعو پيش آيو. ان کان علاوه به يزيد جي دور حڪومت ۾ ڪافي اهڙا واقعات ٿيا جيڪي اسلام جي خلاف هيا، جيڪي شريعت جي خلاف هيا. ته ان ۾ بعض دفعا سوال ٿيندو آهي ته حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه اهڙي شخص کي خلافت ڏني ڇو؟ ته ياد رکو حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه انهي فڪر سان ان شخص کي يزيد کي خلافت ڏني ته مسلمان ڪافي عرصي کان پاڻ ۾ جهيڙو هلي رهيو هيو منافقن جي ڪري ۽ ان ۾ مسلمانن کي ڪافي نقصان اچي چڪو هيو ته حضرت امير معاويه ان سوچ ۽ فڪر جي ڪري يزيد کي خلافت پنهنجي زندگي ۾ ئي يعني وفات کان ڪجهه عرصو اڳ ۾ ڏئي ڇڏي، جيئن منهنجي وفات کان بعد مزيد جهيڙا پيدا نه ٿين، مزيد مسلمانن جي اندر قتل و غارت نه ٿئي. ۽ جنهن وقت حضرت امير معاويه يزيد کي خلافت ڏني آ، ان وقت يزيد جو ڪو اهڙو طرز عمل سامهون ظاهر نه هيو. جنهن سان اهو لڳي ته اڳتي هلي ڪري ان جا ڪارناما ڪهڙا ٿيندا. ان وقت جيڪي صورتحال هئي ته يزيد جي اندر ڪا اهڙي بظاهر ڪا خرابي نه پئي لڳي جنهن جي ڪري ان کي خلافت نه ڏني وڃي ۽ خلافت ڏيڻ کان بعد به حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه جي زندگي ۾ به ڪو اهڙو عمل يزيد ڪونه ڪيو. بعد ۾ جڏهن حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه دنيا مان رخصت ڪري هليا ويا، پوء ان خلافت جڏهن اها صدارت ملي، جڏهن عهدو مليو ته پوء ان جو طرز عمل مٽجي ويو. پوء ان جي زندگي جو طرز عمل مٽجي ويو، پوء ان جيڪو آهي اهي ڪارناما ڪيا، اهي واقعات پيش آيا، جنهن جي ڪري اسلام کي ڪافي حد تائين جيڪي اسلام جي خلاف هيا. پٽ جي ڪرتوتن جي ڪري ڪڏهن به والد کي جيڪو آهي نشانو بڻائڻ اهو عقل جي به خلاف آهي. يزيد جي ڪرتوتن جي ڪري حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه کي نشانو بڻائڻ سان ۽ ان کي ثواب سمجهڻ علماء فرمائن ٿا اهو فسق فجور آهي ۽ ان سان انسان اسلام کان به خارج ٿي ويندو آهي. روايات ۾ اچي ٿو ته حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه جڏهن پنهنجي پٽ کي خلافت ڏني ان وقت دعا گهريائين ان وقت هڪڙي دعا گهريائين ته يا الله جيڪڏهن مانجو پٽ خلافت جو حقدار آهي ته ان جي مدد ڪجانء جيڪڏهن منهنجو پٽ خلافت جو حقدار آهي ته ان جي مدد ڪجانء، جيڪڏهن خلافت جو حقدار ناهي ته يا الله ان جي خلافت ختم ڪجانء. ان جي خلافت کي ڪامياب ٿيڻ نه ڏجانء. ۽ هڪڙي ٻي روايت ۾ آهي ته حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه اها به دعا گهري ته يا الله جيڪڏهن مان پنهنجي محبت جي ڪري پنهنجي پٽ کي خلافت ڏيان ٿو پيو، جيڪڏهن مان پنهنجي محبت جي ڪري پنهنجي پٽ کي خلافت ڏيان ٿو پيو ته يا الله خلافت کان اڳ ۾ ئي ان منهنجي پٽ کي ماري ڇڏجان. ان کان وڌيڪ ٻيو انصاف ڪهڙو هجي؟ ڳالهائي ۽ غلط ڳالهائڻ کي ثواب سمجهي ته علماء فرمائن ٿا اهو فاسق فاجر ۽ اسلام کان به خارج آهي.